السلام عليكم ورحمة الله وبركاته. أول شي كل عام وأنتم بألف صحة وسلامة. أتمنى قبل يبدأ المقطع تضغطوا زر ال like والاشتراك، واكتب أي comment يحمسنا ويشجعنا، وخلوكم مع المقطع. بس ليه مقاطعي دايما يضربني مشاهدات او ترندات؟ ليش السبب؟ علموني ايش السبب. اتمنى المقطع هذا يضرب فوق 20,000 مشاهدة. كل مقاطعي من 60 مشاهدة وتحت. واكتبوا تحت بالكومنتات ايش تبني اقدم محتويات، اكتبوا اي شيء. وبس والله كان هذا مقطعنا اليوم. اتمنى قبل تطلع من المقطع تنسى زر اللايك والاشتراك، واشوفكم المقطع الجاي.